30 سال، 40 سال، 35 سال بگری۔ 35 سال ءَ؟ او مار پہ 35 سال چدا لڈتا، اودا شتگی۔ السلام علیکم گل راج، شما ہر جاگہ ہر دمگ ءَ وش و شادان باتے، سکتی سوری شما ہچبر مگنداتے، نیلی آسمان جمبر شمئے سرا ساہگ بات، شما ہر وھدا بہارانی تہا باتے۔ گل راج، ما شما روان ایں، اے جت ءِ بازار ایں، جت ءِ مسیت ءِ تہا ایں، ما نماز ونتا ادا۔ ما شما روان ایں ادا ہمے کاسیں یک ناموریں و مشہوریں و معروفیں مردمے استیں، ایشی ءَ گوما گند و نندے کنن ایں۔ شما چاراں بے، اے مردم کئے ایں، ایشی ءَ گوما چونیں گند و نند بی۔ اے جت بازار بوتا؟ جت بازار بوتا، ہو۔ کوہنیں بازار بوتا اے؟ ہو۔ لوگ موگ سجہیں جت ہمے بوتگا؟ جت ہمے بوتگا، ہو نا۔ تقریباً اے بازار تئی اندازہ چچو دیراں پد؟ تقریباً اے بازار چچو اندازہ بیت تئی خیالا اے کہ؟ اندازہ لڑ چدا لڈتی، اودا شتا اندازہ 30 سال، 40 سال، 35 سال بگری۔ 35 سال ءَ؟ او مار پہ 35 سال چدا لڈتا، اودا شتا۔ حسین ہمدا بوتا؟ حسین ہمدا بوتا، ہو نا۔ ہو، حسین ہمدا بوتا، ہو۔ ایشی ءِ وجہ چی بوتا کہ یعنی اے بازار سہولت نیست، روڈ اودا ہے نا۔ اچھا، روڈ ءِ وجہ چی؟ روڈ وجہ اودا شتے، ما غریب واسطہ ادا سترا۔ ڈگار انسا ڈگار انسا ستر مئے واسطہ، سی پاس دلوت مارا گونا میں کپتگیں۔ بلے نی اودا ڈاکٹری آ، تربتی روائی آ، نی ہمیں گاڑی راہ نیست چوشیں۔ سہولت نیست۔ نہ، ادا پیسر شمئے اسکول بوت، شمئے ادا؟ اسکول ہم بیتا۔ اسکول پکا نہ بیتا، بلے انچو پتی لکن چنے بست ور ماسٹر داتگے۔ بلے، بلے، بلے۔ او۔ تو تئی جندا وانتا؟ ہند میں کجا وانتا؟ تو نا اسکول اچ نہ وانتا؟ ما یبری داخل بیتا، ما چاہتا بلے لچیا پس نہ وانم، بے پزولی کو۔ گڑا ماتے زین، پتے زین تی ہچ نہ کو؟ ہند بات چے، آٹے پچو وانگا توجہ نیست۔ ماتے زین، پتے زین زور نہ دا کہ بوان۔ نہ، ہو، شاما تو لگت تو روان نہ، زبردستی۔ ہاں، او درچکو آج بدا بیتا، درچکو آج شتگاں۔ ناصر لیا ماشاءاللہ۔ او ناصر، ناصر تنکیرا بیتا، کمال لے گا، کمال زندہ بیتا، ٹیم پر آتے۔ کمال، ہاں۔ او تنکیرا ماسٹر بیتا۔ آ ٹیم با کہ نظر آباد ماسٹر، آتی آباد ہے، نام ہی کا ہے، ورسینیا۔ آسی آباد بوتا؟ آتی آباد ہے گا۔ نذیر تی نام منی ہے، نذیر۔ ہاں، وفات بھی بزاڑے۔ نذیر وفات بھی؟ ہاں۔ دینی کمو چکا۔ ہاں۔ او۔ ہاں۔ بے ماسٹر ما بیتا۔ ہاں، بیتا۔ ہمارے مچاتے کا جتا ماسٹر محمد رحیم بیتا، میں مچاتے۔ محمد رحیم بوتا؟ محمد رحیم بیتا۔ محمد رحیم ہمارے جتا مائی کرا ستگیں۔ اودا مان۔ بیدار بیتی، اسی کرا ستگیں، انچو، انچو درد کے نا۔ ساری شمے کہ ڈگارانی سر بوتا، شما میں اور سر آ بوتا؟ اور سر ہو، دیگه چیز، دیگه۔ یعنی انو سولر، انو اتکا۔ سولر انو اتکا، آٹھ بار دائی میں ترا بیتی۔ صحیح، خدا گندے گا۔ صحیح، صحیح۔ اے گڑا ڈگار تقریباً تئی دمگ ءَ یعنی اے جت ءِ اے زمیندار چوشیں بازیں زمیندارے است کہ کشت و کشاری کناں یا کہ کم زمینداری نی آڈلا نہ بیگا نہیں۔ آ حساب نہیں، واجدہ حساب نہیں نی۔ او۔ تقریباً چنچو زمیندار باں کہ انو تئی وڑا ڈگارانی سرا کاشتکاری کنگا انت، کشت و زمینداری مئے ملک ءِ مردم درو گشت کاشتکاری کنگا، بیستے مردم ملک ءِ، دگہ مئے ملک ءِ مردم او درو کار آیاں۔ ہمے تہا تئی بازار مردم میں۔ کودا ایگاں، کودا آئے، کڈانی گانی، یہ سولر کے لگے تھے۔ ہاں، اچھا، اچھا۔ یہ گاڑ ہنگ میراثی، جت میراثی۔ یہ گاڑا آدے، دنکہ کدیا برو، یہ کود شیر جان ملکتے۔ دا کوہا دا برو، دا ساکی کوہا۔ ساکی کوہ۔ ساکی کوہ، سیچی بارڈر بگی۔ ہاں، اچھا۔ دیما کوہ ہے، ساکی کوہ کرما۔ ما شتگ ہوں۔ کوہ۔ ہما کوہ بگی۔ بمبا دا یہ کوہ ہیں۔ اچھا، اچھا۔ یہ ملک پر روگاں دا کوہ بلگی۔ صحیح۔ یہ کودائی گا۔ شمے جتے جندے مردمانی انچو زمین نیستیں، اے ٹکے سرا؟ میں جتے اسی تے متر اوشتاتا، بندہ بگر، نہیں، یہ گاڑ کے، یہ بند نہیں ہے۔ واہ، واہ۔ یہ بندہ بگر، دا کہ اودا مچات چارا دبرو۔ مچات چارا تا۔ جی ہاں۔ مچات یعنی حد بگی۔ یہ مچات میراث ہیں، دا کیا ساکی کوہ برو۔ تا کہ ساکی کوہ برو۔ ساکی کوہ برو۔ یہ جت میراث ٹکر ٹکر ہر کسا ہستے۔ جی، جی۔ ہر کسا ہستے کدے بلے بہادر تگی نا۔ ان بہادر تگی نا، میں سی پتی پی ملک مان مشین جتا، سولر جتا، آبادی کتا۔ یہ ٹکر مانا دگری ہے کہ یہ بندہ شیر پتہ منا، یہ بندہ سر بار بانگی۔ اچھا، ٹکر ٹکر ہے۔ می جتے بزن قوم سرا باہریں۔ اچھا، دا مچات بارڈر برو۔ مچاتے بدا۔ مچاتے۔ اینگو کو دار دی چو۔ اینگو اے درچکوئی بگی۔ درچکوئی بگی، درچکو بارڈر بگی، ایکو آمادے۔ ہاں۔ او ایکو آمادے، درچکو پر بارڈر ہیں۔ درچکوئی بگی۔ شمے چوشیں مردم چوشیں ہستاں کہ تئی ہمے جتگاں ڈنی ملکا کارا ہاں یا کہ؟ ہستے، منی چکے مانگرے ڈنی ملکا نا۔ دبئی ہاں، مسقط یا کہ؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ دگہ تئی بازار مردم؟ ہستے ڈنا بس دبئی ہاں، ہستے۔ صحیح، صحیح، صحیح۔ باز سہولت ہستے، شکر۔ ہاں، ملک میں سہولت جتے، ادا ہچ نیست۔ یا لاپ در نہیں ہے، یہ مولش دگرانی کا مردم پر نیمگی کار آیا۔ ہاں، دیما دگہ لتے ملکاں تو انچو یہ کودا کو شیداراں۔ کودا نور شاہ۔ آو، آو۔ او انچو زمین دگرانی کا مردم سولر چات، وت جتا وتی ذات طرح۔ سولر چات، ملکت ہماہانگی۔ زمین ہماہانگی، ایشاں جتا کو آبادی کرنگا تو لاپورا اجازت گپتا۔ اے روچے دم بہ برم وتی سولر بکشن تو زمین پدا ہماہانگی۔ گڑا اے ہمیں کہ زمین سولر سسٹم جتا گڑا ایشاں مالک نہ دیاں گو؟ مالک نہ دیاں گو، ما مہمانی اچو تئی ڈول برتی سرکپی مطلب تو یعنی ہمو ما نے آڈلا گفٹ حق نہیں، حق نہ دیاں۔ یا سری گشیتا۔ گشیتا گپ جتا۔ سری گشیتا۔ گشیتا گپ جتا۔ گڑا ایشانی باز باز ایشانی گڑا مہربانی کہ مہربانی ہما مردمانی کہ داتگن تے۔ داتگن تے، داتگن تے۔ زمین سرا یعنی مثال وتی شری ایدی دینتے، دینتے۔ سولر بھی ہمیشہ جتگ ہمیں مردم آؤ، مالک آؤ۔ ہاں؟ سولر ہمیں مالک سولر مالک نہ ہو، سولر تو من تو ہاں۔ آؤ، من تو ہاں۔ داتی ہم۔ اچھا، اچھا، صحیح۔ او، سولر بور۔ من تو آ جتگ۔ وت کو ہمائی زمین نے، من تو کو تک۔ روچے دم بہ برے، بارے بور قیمت آندائے، چاتا یلہ دے، سولر زیر پرو۔ چات و مرد زمین نے بڑا کنو نبی۔ صحیح، صحیح۔ نا۔ یعنی تو پتا مرد سر نہیں ہمیں چات قیمت آندائے یا نہ دا۔ تو گوشگا ہے کہ سولر بھی ہمیں مرد کار بہا گو۔ سولر کا مرد کا ہے نا، مرد کا ہم اسی بھائی اسی جندے کا کہ جتگن تے۔ ما سمجھگا نو۔ او۔ من گوشی کہ چون آوا مردگاری و نکشی نا۔ او نا۔ کہ یک مردمے یہ ڈگاری سر کارا ہیں، باید یہ پتا دا پیر کو گونا پنچ کے حسابا۔ ہاں۔ یہ مول پتا دا پیر کو گونا۔ اچھا، اچھا۔ پیر کو مارا گوشنا کا۔ آو۔ یہ خدای گام بغیر اچھی کے مردانی مشین جتا نا۔ آو۔ یہ ہما پنچ کے حسابا تو خدای اور بھی تک زمین آباد بھی تک تو فصل کشتا۔ جی آو۔ دان۔ باقی کھائی چیزی بیتا یہ بار نہیں۔ بس چوہانا کہ فصل درد کا۔ جی، جی، آو۔ بزمن دان بیتگا، بزمن توکا، دمن توکا، پنج، یا من آئیے گی۔ پنج من توکا من آئیے گی۔ یعنی چار من وا زرتا۔ چار من وا زرتا۔ یک من آئیے داتا۔ یک من آئیے داتا۔ پنچ کے حساب بیتا۔ ہاں، پنچ کے حساب بیتا۔ ہما فصل کے درد کے جوان دپا۔ ہاں۔ دانی بیتا، سوروے یا گلہ ہے یا گوارے۔ ہاں۔ نی ایمانداری منی دستا بیتا۔ ہاں۔ بےایمانی کوتا، کوتا، نہ کوتا۔ ہاں، صحیح ہے، بالکل۔ بلے آ ٹیم مردم بےایمانی نہ کوتا۔ نہ، آ ٹیم بےایمانی کجا بیتا؟ کسا نہ کوتا۔ کسا، ہاں۔ او نہ، آ ٹیم مردم ایماندار بیتگا، ما یعنی آ مردم پورے حق داتا۔ حق داتا، حق جی، ہاں۔ بہت لٹ تے برتے کوٹا رسیتگا۔ ہاں، شاباش، او، مردم نہ، مردم کوٹا نے کوٹا رسیتگا، شاریانی شہر رسیتگا۔ او، واللہ اشتر سر لٹ تے برتگا۔ منی ہوشے گی۔ ہاں، تو اشتر سوار بیتگے؟ اشتر ہو، من سوار نہیں تگا۔ کوا شتگے؟ ما سار جگی کے گشتگا، اشتر سار، ساربانی کو تا۔ اچھی نہ شتگے؟ بندر، گوادر، تیاب۔ ماہی گارتا؟ ماہی گارتا ہو۔ ہاں، زبردست، زبردست۔ او، تو ماہی گارتا؟ او، ماہی گارتا، سارا برتا بہا کتا۔ تقریباً شما چچو سنگت بیتگے، سنگت؟ ہاں، سنگت ما پنچ شش کے بیتگے، ہمبر بیتگے۔ تے جاتے مردم بیتگے؟ جاتے مردم بیتگے، وتی ملک کے ہو۔ اے تقریباً اے گپا را 30، 40 سال بی؟ انگا گیش نہیں۔ 40، 50 سال بی، ہاں۔ 65 سال برے، 70 سال منی عمر ہے۔ ما آٹھ، 15 سال بیتے، 12 سال من پتا گون کو تو مردم۔ ہاں، صحیح۔ اشتری دات کی برو گون۔ تو ڈنی ملک شتگے نا؟ ڈنی ملک کا شہر کی شتگا ہو۔ لانچان دور بیتا، لانچا شتا، لانچا آتکے ہوں۔ ایران سے؟ ہو، ایران سوار بیتگا۔ ہاں، اچھا۔ ایران سوار بیتگا، لانچا شتگا، دبئی یا پدا لانچا سوار بیتگا آتکے ہوں۔ او دو پدا کچھ ویزا موزا رندگی۔ چچو سالا کار کو اودا؟ اودا 2 سال کار کو، تنخواہ بیتا 140۔ درم۔ درم۔ آخر یا ما کاریا لگتا، میں بلدیے کارا، روڈ سرا درچکن، ہاں۔ اشیانی منا 450، 500 کلدار دا۔ ہاں، منا اچھا، اچھا۔ گوئی تی گزارا بوتا۔ گزارا بیتا۔ شر بوتا۔ شمے حیدر ہمودا بیتا، سید ہمودا بیتا، سید منی کار بیتا۔ سید من سید یکے لوگا بیتا، سید تیر دار میں چمیدا برتے بنو دیا۔ ہاں، یہ اچھا۔ گنجانا کی۔ ہاں، واہ، واہ۔ منی سنگت دے کسا جول نہ کتا۔ صحیح ہے۔ ہم میں لوگ آت کہدا۔ اچھا، اچھا۔ پتا وہ سن زامات کرائیں تا۔ میں پتا یہ جہالا اشتگا چو دار چتائی سیرے، دوبار دار استری لڈ تا برتے بنو دیا رہتے تا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سید تیر دار۔ دوستی جو تو اوڑے دبئی 2 سال نشتے پدا چی جلدی اتکے؟ ما نہ نشتا۔ وش نہ بو، وش نہ بو۔ ما وہ سے براتے۔ آؤ۔ یکی وہ چنایا کسانیا درد کے شتا ہما ملک، ہما گورا۔ جی آؤ۔ ای ہاں شتگا ہما ڈنا، یہ پدا آت کو چلانچہ آت، ہاں۔ پدا شو من دمبے کپتا شتانگو۔ 2 سال نیستا من گلیں تے روان دسی برو پہ اعتماد کو۔ سیر نہ کتگا ٹیم۔ ہمیں واسطہ را داتے کہ۔ را داتے ہو۔ اسی پہ اعتماد کو تکلیف با۔ انو ہمودا ڈنی ملک ہے؟ اے نہ، انی درد کات کا میں دے۔ ہاں۔ گڑا دا نیشنلٹی نہ کہ دبئی ہے؟ دبئی نہ گپتی۔ نہ ملتے؟ نہ ملتے۔ چونی بازی نہ ملتا، بازی نہ پتہ نہ۔ رحمت بھی تو بلکہ تو بازی کا۔ رحمت، ہاں۔ رحمت۔ تئی نام کہ عمر؟ منی عبدالرحمن ہے۔ عبدالرحمن، عبدالرحمن۔ او، منی عبدالرحمن۔ او، آئیے رحمت ہے۔ عبدالرحمن پتہ نام کیا ہے؟ خداداد۔ ہاں، خداداد ہے۔ خداداد ہے پلان۔ پلان ہے۔ پلان ہے لہداد۔ لہداد ہے۔ چدو آدی ندان۔ ماشاءاللہ، ماشاءاللہ، زبردست۔ سارے ملاقات بو۔ شر واجہ تی باز باز مہربانی۔ مہربانی اللہ۔ برن میتگا سوارگی۔ بس۔